بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں محمد، تساں میرا یوٹیوب ݙیہدے پیو، مائی ولیج لائف۔ اڄ دے ولاگ وچ اساں تہاکوں ݙسیسوں کہ اساں جیڑھا نا پہلی سپرے کریندے پیوں مونگی کوں، تے او تہاݙے نال شیئر کریسوں تے مزید ݙکھیسوں، کیونکہ اساکوں اتھاں سولر دی ضرورت کائنی ہوندی، صرف کسیاں وغیرہ بھرواوݨیاں ہوندیاں ہن کہ ہیں واسطے اساں ٹریکٹر لا ݙتے، ٹریکٹر نال جیڑھا نا حساب کتاب تہاکوں ݙکھیسوں۔ اے تساں ݙیہدے پیو ٹریکٹر لڳا کھڑے، اے پاݨی نکلدا پئے۔ اے کسیاں بھروا تے اساں اے مونگی کوں جیڑھا نا پہلی سپرے کروں۔ اے ساݙی مونگی صورتحال، پہلی سپرے ہی کوں کریسوں، کیونکہ بارش ہک وس چکی ہے کل، جیندی وجہ توں اے زمین سمی پئی ہے۔ تے اساں بیماری فی الحال تھوڑی ٻہوں گھٹ لڳی ودی ہے، جیندی وجہ توں اساں جیڑھا نا ایکوں کوشش کریندے پیوں پہلے پہلے سپرے کر گھنوں۔ اے سر ساݙا جوان جیڑھا ہے نا سپرے کوں جیڑھا ہے نا کھلیندا پئے تے اے دوائی بڑیندا پئے سپرے۔ ہاں سائیں، کیڑھی سپرے استعمال کریندا پئے سائیں؟ سائیں، والیم سٹیک۔ والیم فلیکس؟ ہاں۔ اچھا، اچھا۔ اے چوکھیاں ٹینکیاں دی سپرے بݨدی ہے؟ اے سائیں پنج ٹینکیاں دی بݨدی ہے دو۔ اچھا، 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 اچھا۔ پنج ٹینکیاں دی۔ یا سپرے ٻہوں اچھی ہے۔ اچھا۔ صحیح مار تے بھل ونڄو 20 ݙیہاڑاں۔ اچھا، 20 ݙیہاڑاں بھل ونڄو خود۔ 20 ݙیہاڑاں ہے۔ زبردست۔ جی ہاں۔ ٹھیک ہے۔ اے پوری بھرݨ نال پنج ٹینکیں دی ونڄ بݨسے؟ پنج ٹینکیں دی ونڄ بݨسے۔ ٹھیک، ٹھیک۔ ݙیہاڑے چوکھیاں مار گھندی ٹینکیاں؟ ہاں سائیں، 30 تاں لڳ ویندن، 30، 40۔ اچھا۔ جی ہاں۔ قابو ہیں؟ قابو تکڑا۔ اچھا۔ جی ہاں۔ اے بریسلیٹ سلمان خان والا پئی ودی؟ جی ہاں، جی ہاں۔ پھوت بݨائی ودی؟ پھوت سائیں، ٹور بݨائی ودا، مزدور بندہ ودا۔ آیا۔ جی ہاں۔ ٹھیک، ٹھیک۔ ہک ہک ڈھک سٹیسو آندا۔ ٹھیک ہے، اوکے ڳل ہے۔ انجن دا خیال تاں رکھیندا ہوسیں جیڑھے پاݨی سٹیندا ہوسیں۔ جی ہاں، جی ہاں، انجن دا خیال ہے۔ انجن تے پاݨی بند پوے نے، ہر ویندی ہے بلا۔ ہاں۔ چلسے ڳل۔ تے ہݨ نویں بݨوا آئیں؟ نویں بݨوا آیا۔ بیلٹ شیلٹ نویں ہیں؟ خرچے ہن؟ خرچے ہن، مونگ دا سیزن آ ڳئے خیر نال۔ جی ہاں۔ ٹھیک، ٹھیک۔ جی ہاں سائیں۔ پرنے ہوئے آئیں؟ نہیں پرنیندے؟ پرنیندے نہیں یار، شادی نہیں کریندے۔ کیا آہدن؟ پتہ نہیں کیا مردے نے۔ آیا۔ ٹھیک، ٹھیک۔ دیکھو سائیں، آہدن مزدوری کرو، ولا شادی کرو۔ ہاں، مزدوری اکثر ہݙ رل ونڄن۔ تیرے گھر رل جاتے یار، مزدوری کر کر کے۔ ٹھیک ہے۔ 1.5 مݨ دی ٹینکی ہے، چا چا تے خود رلی ویندے۔ ککو نکل ویندی ہے۔ جی ہاں، چلو رن نو تے گھٹے دے تاں صحیح یار۔ ہاں، صحیح ڳالھ ہے۔ ہیں؟ اوویں گھٹیندی تاں نہیں تیکوں رن۔ او تاں پکی ڳالھ ہے، گھٹیسے ہاں۔ چلو آسرا تاں ہوسے۔ آسرا کیا، توں گھٹیسیں کاکا۔ آیا؟ ہاں۔ چلو ہمت کر، ہمت کر۔ ریس گھٹ۔ تلے، تلے جھکا کر۔ اے اسے جوان آرام آرام نال، سکون سکون نال جیڑھا ہے نا سپرے مریندا ودے، کیونکہ پہلی سپرے انتہائی آرام نال کرݨی پوندی ہے۔ اساں گن استعمال کینسے کریندے، کیونکہ گن دی پریشر زیادہ ہوندے، او پھیل تے نہیں ویندی۔ ہیں کول بہتر ہے کہ اے بی ٹینکی دی جیڑھی نالی ہوئے، اوہا لاؤ، سادہ جیڑھی پہلے زمانے چ چلدی ہے، کیونکہ ہوندا پریشر ݙیہدے پیو تساں، پریشر ہی اچھا ہے، کھنڈا تے مریندی ہے۔ تے لہذا اڄ دا ولاگ کریندے پیوں ختم۔ تساں جیڑھا ہے نا ساکوں سبسکرائب کریسو، لائک کریسو، فالو کریسو، بیل آئیکن کوں لازمی دبیسو، کیونکہ آوݨ والیاں ویڈیو ساݙیاں تہاݙے کنے پہنچدیاں رہ ونڄن۔ تے ساکوں جیڑھا ہے نا تساں زیادہ توں زیادہ پیار ݙیوݨ دی کوشش کرو۔ تہاݙا پیار ملسی تے ساݙے جیڑھا نا سبسکرائبر ودھسن۔ اللہ حافظ۔